بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ اتوار دی ݙیہاڑ ہے، اٹھواں روزہ ہے رمضان شریف دا، 9 ہے مارچ دی تاریخ، 26 ہے اڄ پھڳݨ دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں دے وکھری ڳالھ، امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اڄ دی ویڈیو دے وچ ہک جرگہ ہا کل ٻہوں وݙا، اوندے وچ فیصلہ تھئے۔ اے ہک اعلیٰ ظرفی دی کہاݨی ہے، اے ہک ماݨ دی کہاݨی ہے، اے ہک فخر دی کہاݨی ہے۔ تساں ویڈیو کوں پورا ݙیکھسو، تفصیل ݙسینداں تہاکوں، لیکن اگر تساں پہلی دفعہ آئے ٻیٹھو چینل وکھری ڳالھ تے اور دلچسپی رکھدو اس قسم دی ویڈیوز وچ، تے میݙے چینل کوں سبسکرائب کر گھنو، ولا آ کے میں ویڈیو شروع کرݨا پیاں۔ جنہیں دوستیں میݙی گزارش تے چینل کوں سبسکرائب کر گھدے، انہیں کوں میں خوش آمدید آہداں۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ میں جیویں تہاکوں ݙسایا، اے کہاݨی ہے ہک اعلیٰ ظرفی دی، کہاݨی ہے شاندار روایات دی۔ لیکن میں تہاکوں شروع کرݨ کنے پہلے ہک گزارش کیتی ونڄاں کہ میݙی کل والی ویڈیو ضرور ݙیکھسو، جتھاں اساکوں علاقے دے وچ اتنے شاندار انسان ݙیکھݨ کوں ملدن، اتھائیں ہی علاقے دے وچ ایسے لوگ وی ہن جنہاں دی کہاݨی تساں سݨ کرہیں تے افسوس کریسو، ٻیا کجھ نہیں کر سڳدے۔ میں ہݨ شروع کریندا پیاں اڄ دی ویڈیو۔ اے جرگہ کہیں سلسلے چ ہا، کیندے کیندے درمیان ہا، اے سارا کجھ تہاکوں ݙسینداں۔ لیکن پہلے اے سمجھݨ ضروری ہے کہ کینجھا شخص ہے جینکوں قتل کیتا ڳیا ہا، اور اوں قتل دی صلح دے واسطے اے جیݙا وݙا کٹھ تھئے، اجتماع تھئے۔ اساں انہیں لوگیں دے ہمسائے ہوں۔ یونین کونسل ساݙی جیڑھی ہے، ایندے وچ سیاست ہوندی ہے، ہوں خاندان دی ہوندی ہے۔ او خاندان، لغاری خاندان، اپݨے جیڑھے چوٹی زیریں دے وݙے سردار ہن، ایں ویلے لغاری ٹرائب دی پڳ ہے جیڑھے سردار جمال خان لغاری دے اتے، اوندے والد صاحب دے نال انہاں دی جڑت ہے سیاسی۔ کجھ لحظہ ایݙے اوݙے ڳئن، لیکن ہݨ وی جیڑھی سیاست ہے، او ہی خاندان دے نال رل کے او کریندے پن۔ ہک نوجوان آدمی، انتہائی بہادر اور دلیر آدمی، جیندا ناں ہا محمد آصف خان لغاری صاحب۔ اوں اپݨی سیاست دا آغاز یونین کونسل دے الیکشن کنوں شروع کیتے۔ جیڑھی یونین کونسل وچ اوں الیکشن لڑیے، اتھاں ہک پراݨا گھاگ اور نامور سیاستدان جیڑھا ہے، مسلسل ون کریندا ہا اوں یونین کونسل کوں۔ اور اے ڳالھ زبان زد عام ہئی کہ ٻال پہلا الیکشن لڑدا پئے، چھوہر ہے سئیں، اے جیڑھے بندے کوں ہرا سڳدے۔ اتھاں کھڑے ہن تے سردار اقبال خان ٹھمبر صاحب، جیڑھے اوں علاقے دے ٻہوں وݙے زمیندار ہن، پراݨے سیاستدان ہن، ناں تھاں آلے بندے ہن، اور ناممکن جئی ڳالھ لڳدی ہے کہ آصف خان لغاری سردار اقبال خان ٹھمبر کوں ہرا سڳسی۔ لیکن الیکشن تھئن، مشرف صاحب جیڑھے الیکشن کروائے ہن ناظمین آلے، اوندے وچ حیران کر تے پوری دنیا کوں سردار آصف خان لغاری صاحب نے کہ سردار اقبال خان ٹھمبر کوں ہرا ݙتے۔ اور اے ہک ایسا نتیجہ ہا جیڑھا ٻہوں ڄہاڑے ڈسکس تھیندا رہ ڳئے۔ اے سردار آصف خان لغاری دی پہلی فلائٹ ہئی، لیکن ایندے بعد او آسمان دی بلندی دی طرف ڳئے، اوں پچھوں تے مڑ کریں ولا کائنی ݙٹھا۔ ہوں ویلے جیڑھے لوگ سردار آصف خان لغاری کوں چھوہر آہدے ہن، نو آموز آہدے ہن، او بندہ سردار اکبر خان بگٹی صاحب دے نال ہی ٻہندا ہا۔ جیڑھے چوہدری برادران ہن، ہوں ویلے پرائم منسٹر لیول they ہوندے ہن اے بندے، چوہدری شجاعت حسین، چوہدری پرویز الہی صاحب، انہیں دے نال ہی سردار آصف خان لغاری صاحب دی سٹنگ ہوندی ہئی۔ یعنی او بندہ اتنی عروج دے اتے ہا اور اتنی کم عمری دے وچ لوگ حیران تھی ویندے ہن۔ ہیں پیریڈ دے وچ ہک کم تھیندے، کم اے ہوندے کہ کھوسہ برادری دا ہک بندہ جیڑھا کرمنل ہا، پولیس کوں وانٹڈ ہا، اوندے اتے مقدمات جائز ہن، ناجائز ہن، اے اللہ کوں پتہ ہے۔ او بندہ وی اللہ دے حضور پیش تھی ڳئے۔ اوندے اتے پولیس ریڈ کریندی ہے۔ او پولیس مقابلے دے دوران جیڑھا ہے، او بندہ کھوسہ برادری دا ماریا ویندے۔ کھوسہ برادری جیڑھی ہے، ڈائریکٹ الزام لیندی ہے سردار آصف خان لغاری صاحب دے اتے کہ انہیں پولیس دے نال مل کریں ساݙے بندے کوں مروائے۔ واللہ اعلم، انہیں کوں اے ڳالھ کئیں ݙسی ہے، انہیں دے دل اے کیویں یقین کیتے، کیونکہ اے ڳالھ ہے 2008 دی۔ ہوں ویلے اساکوں وی اتنی ڳالھیں دا پتہ کائنا ہوندا۔ بس ایہو سݨیا سے کہ فلانا کھوسہ او پولیس مقابلے چ موئے اور اوندا الزام سردار آصف خان لغاری دے اتے آ ڳئے۔ انہیں اتنی جلدی، مطلب ہے، اے کنکلوژن کر گھدی ہے، نتیجے تے پہنچ ڳئے کہ سردار آصف خان لغاری کوں اوں مر ونڄݨ والے کھوسے دا جنازہ پڑھݨ کنے روکیا ڳیا ہا۔ ولا اعلان کیتا ڳیا کہ اساں سردار آصف خان لغاری کوں بدلے دے وچ مریسوں اور مریسوں وی کہیں بازار دے وچ، شہر دے وچ، ایں کائنا کریسوں کہ اونکوں لک کے دھوکے نال یا فراڈ نال مریسوں۔ اور انہیں اے اعلان کیتا ہا کہ ساݙے بندے کوں دھوکے دے نال تیں پولیس کنوں مروائے، اساں تیکوں سرعام مریسوں، شہر دے وچ مریسوں، بازار دے وچ مریسوں اور چٹے ݙینہہ کوں مریسوں۔ سردار آصف خان لغاری الرٹ تھی ڳیا ہا، لیکن میں جیویں تہاکوں ݙس ڳیاں، بندہ جیدار ہا، دلیر ہا، کوئی مسئلہ کائنا ہا، نہ اوں ٹرݨ چھوڑیا، نہ اوں پھرݨ چھوڑیا، نہ اوں علاقے دا ݙکھ سکھ چھوڑیا ہا۔ کل خانی ہک شہر دے نزدیک او بھگتائی نے، او بھگتاوݨ دے بعد اپݨے آفس جیڑھا تحصیل جامپور دے وچ ہا، یونین کونسل بستی رندان دا دفتر، اتھائیں ویندے پئے ہن۔ ٹریفک چوک دے وچ کھوسہ برادری دے بندے انہیں کوں روکے۔ انہیں سردار صاحب دے اتے فائرنگ کیتی ہے۔ ایں موقع دے اتے جیڑھے لوگ موجود ہن، او سردار صاحب دی بہادری دی گواہی ہݨ تک ݙیندن۔ او آہدن جیڑھے ویلے فائر لڳے سردار کوں، انہیں گاڑی چوں نکل کے انہیں دے اتے ولا فائر کرݨ دی کوشش کیتی ہے، لیکن گولی ایسی جگہ دے اتے لڳ چکی ہے، بلیڈنگ تھی چکی ہے، او کجھ کر کائنی سڳیا۔ انہیں کوں ہوں ویلے زندہ حالت دے وچ ہاسپٹل آندا ڳئے، ہاسپٹل وی بالکل قریب ہئی، لیکن ہسپتال پہنچدے تک جاں بر نہیں تھی سڳیا۔ میں دعوے نال آکھ سڳدا ہاں، تحصیل ہیڈ کوارٹر ہسپتال جامپور اتنی افراد نہ آئے ہوسن جݙݨ دی بݨی ہوسی، جتنی لوگ ہوں ݙیہاڑے سردار آصف خان لغاری دی موت دا سݨ کریں ہسپتال اچ امڑ پئن۔ میݙا خیال ہے پورا شہر جیڑھا ہے او اوں ویلے ہسپتال اچ موجود ہا۔ اور اے خبر جنگل دی بھا دی طرح منٹیں دے وچ پورے علاقے اچ پھیل ڳئی ہے۔ ہل ہل پئے ڳئی ہے کہ سردار آصف خان کوں شہید کر ݙتا ڳئے، قتل کر ݙتا ڳئے۔ ہوندے بعد ولا میں کوڑ ماراں کھڑا، پوزے ماراں کھڑا، میکوں کوئی پتہ کائنی کیا تھئے۔ ایف I R کٹی ہئی، سݨدے ہاسے تائیں میں کنوں۔ ایف I R کٹیج ڳئی ہئی، ترائے بندے کوں نامزد کیتے ہن، ہک بندے دی ایما لکھوائی ہن۔ ہک بندہ غیر ملک فرار تھی ڳیا انہیں دے مقدمے دا، کوئی ݙو ݙسیندے پئے ہن، او بعد دے وچ پولیس مقابلے رولیاں دے وچ دنیا کوں چھوڑ ڳئے ہن۔ ہک بندہ جیڑھا ایما آلا ہا، 2 مہینے پہلے بلوچستان دے وچوں اریسٹ تھئے اور او گرفتار تھی کے ایں ویلے پولیس دی تحویل دے وچ ہا۔ خیر، جیویں وسیب دے وچ ہمدرد، درد دل رکھݨ والے لوگ ہوندن، انہیں اپݨیاں کوششاں کیتن۔ لغاری صاحبان کوں آکھے نے، کھوسہ صاحبان کوں آکھے نے کہ یار، 19، 20 سال تھیندے پئن ہک مسئلے کوں، او کوئی نہیں حل تھی سڳیا۔ او مفروری دیاں زندگیاں گزریندے پئن، بندہ گرفتار تھیا پئے۔ تساں 20 سال اچ کوئی انصاف، قانون اور عدالت کنے تے نہیں گھن سڳے۔ ہݨ کیوں نہ اساں ٻہہ کریں ہی معاملے کوں حل کروں۔ لغاری صاحب اور کھوسہ برادری دا میں وݙا پن سمجھینداں کہ او ٹیبل دے اتے ٻہہ کریں گفتگو دے اتے آئن، اور اے اچھا عمل ہے۔ او صلح جو لوگ جنہیں ایندے وچ کوششاں کیتن اور ݙونہائیں فریقیں کوں آن کے آمنے سامنے ٻلہائے نے، اوہی داد دے مستحق ہن، اوہی محسن ہن ساݙے وسیب دے، ساݙے علاقے دے۔ خیر، اے تاریخ طے تھی ڳئی۔ کل ایں سلسلے دے وچ او جرگہ ہا۔ کھوسہ برادری دی ٻہوں وݙی میڑھ جیڑھی ہے او آئی ہے۔ اونکوں لیڈ کریندے پئن سردار پرویز اقبال خان گرچانی صاحب، اور جیڑھے صوبائی وزیر معدنیات ہن سردار شیر علی خان گرچانی، اوندے والد صاحب ہن۔ انہیں دا ہک ٻہوں وݙا ناں ہے۔ راجن پور دے وچ، ساݙے علاقے دے وچ انہیں کوں شہنشاہ عدل ہی لوگ آہدن۔ او بلوچستان تک وی جرگیاں دے وچ، صلح دے وچ، فیصلے دے وچ ویندن۔ او کھوسہ برادری دی میڑھ گھن کے آئن۔ لغاری صاحبان نے وی ٻہوں سارے دوستاں کوں مدعو کیتا ہویا۔ کافی رش ہا، بڑے لوگ ہن۔ انہیں کوں لیڈ کریندے پئے ہن سردار اویس احمد خان لغاری صاحب، جیڑھے ایں ویلے وفاقی وزیر ہن پاݨی تے بجلی دے۔ 4 سال اس ایݙو مقرر تھئن، 4 سال اس ایݙو مقرر تھئن، او ڳئن، انہیں آپس دے وچ ڈسکشن کیتی ہے۔ افطاری کنوں تھوڑا جیہاں پہلے او فیصلے دے اتے پہنچ ڳئن۔ آ کے فیصلہ اناؤنس تھئے۔ فیصلہ کیا اناؤنس تھئے؟ 4 کروڑ قصاص سردار آصف خان لغاری صاحب دا جیڑھا ہے مقرر کیتا ڳئے، جیندے وچوں 20 لکھ روپے دی رقم اسیسر ثالث جیڑھے ہن او چھوڑی ہن، رعایت کیتی ہن۔ 3,80,000 واجب الادا بݨائے نے، جیڑھا کھوسہ برادری نے ݙیوݨا ہا۔ کھوسہ برادری نے معافی منگی ہے، قرآن پاک دے محابے معافی منگی ہے نے۔ قرآن شریف دے واسطے، قرآن کوں وݙی شے ہے۔ قرآن دی برکت ہے سردار صاحب۔ جناب کاشف خان صاحب نے تمام چٹی معاف کیتی ہے۔ جزاک اللہ، جزاک اللہ، جزاک اللہ۔ اللہ انہیں دی عزت۔ شکریہ سردار صاحب، جناب دا وی اور کاشف خان تہاݙا شکریہ۔ بخشش دی دعا خواجہ صاحب، خواجہ صاحب بخشش دی دعا منگواؤ۔ خواجہ صاحب بخشش دی دعا منگواؤ۔ بخشش دی دعا مائیک تے منگواؤ جا۔ مائیک چلا ݙے۔ سردار کاشف خان لغاری جیڑھے بھائی ہن سردار آصف خان لغاری صاحب دے، انہیں دا بڑا پن، قرآن پاک دے منہ کوں انہیں ساری چٹی معاف کر ݙتی، انہیں کہ میں 1 روپیہ وی نہیں گھندا۔ اور اے فیصلہ سݨ کے سارے آوݨ والے لوگ تاں حیران ہن ہی ہن، اے حیرانگی حالی تک وی چلدی پئی ہے۔ میں ہی پراؤڈ فیل کریندا کھڑاں کہ میݙے علاقے دے ہک بندے اے جیݙا قدم اٹھائے۔ جیڑھے ویلے ڳالھ تھیندی ہوسی کہ کون ہن، کتھوں دے بندے ہن، جئیں اے جیݙی رقم دیت دی جیڑھی ہے او معاف کر ݙتی ہے فی سبیل اللہ، تے او میݙے علاقے دا ناں آندا ہوسی جیڑھے ویلے، لا محالہ میں ہی فخر محسوس کریساں اوندے اتے۔ اے بڑا پن، اے خاندانی ہووݨ دا ثبوت، اے ہے وݙیپا، ایکوں آہدن سرداری۔ سردار آصف خان لغاری ساݙے نال دا جوان ہا، اساں ڄاݨدوں کہ جیݙا وݙا جوان ہا۔ اے 4 کروڑ روپے وی میں سمجھینداں کہ آصف خان لغاری دا مل نہ ہا۔ اگر ایندے وچوں کوئی نہ کوئی چیز گھدی ویندی تاں محسوس اے تھیوے ہا کہ آصف خان لغاری کوں ویچ ݙتا ڳئے۔ اوندے گھر والے، اوندے بھرا، اوندے رشتے دار اے سمجھدے ہن کہ ساݙا بندہ انمول ہے۔ لہذا اللہ پاک دی کلام پاک کوں معافی ݙے ݙتی ڳئی ساری، اور اے ثابت کر ݙتا ڳیا کہ سردار آصف خان لغاری انمول شخص ہا، اوندا کوئی مل کائنی۔ دوست احباب، وݙے چھوٹے سارے ٹر ٹر کے مبارکیاں ݙیندے پئے ایں سلسلے دے وچ۔ اے وݙیپا سردار کاشف خان لغاری دا اور اوندے پورے خاندان دا اساݙے تہاݙے اور سارے علاقے دے واسطے قابل تقلید ڳالھ ہے۔ اساکوں وی انہیں چیزیں کوں ݙیکھ کریں تے ایہو جہاں بݨنا چاہیدا ہے۔ ایہو وݙیپا اساݙے اندر ہی آ سڳدا ہے کہ اساں فی سبیل اللہ، اللہ دے ناں کوں، اللہ دے پاک کلام کوں جیڑھے ویلے لوگوں کوں معاف کرݨ سکھ پوسوں۔ اے ہک پیر ہا، اے ہک قدم ہا جیڑھا کاشف خان لغاری نے اٹھائے۔ ہݨ ݙیہدے ہیں ٻیا کون ایندی تقلید کر سڳدے، اے جیݙے وݙے دل دا مظاہرہ کون کریندے۔ میں ایں موقع دے اتے کھوسہ برادری اور لغاری برادری کوں مبارکباد ݙینداں۔ او سیاݨے دی مثال ہے کہ تساں خوش نصیب ہو اگر تہاݙے والدین وراثتیں دے وچ تہاکوں جھڳڑے جھیڑے نہیں ݙے ویندے۔ سردار آصف خان لغاری دے بھائی سردار باسط علی خان لغاری اور انہیں دے والد محترم وی جیڑھے حیات ہن، زندہ سلامت ہن، انہیں دی صحت دے مسائل ہن، اللہ انہیں کوں صحت ݙیوے۔ میں سردار آصف خان لغاری دے ݙونہیں بھراویں کوں، اوندی پوری فیملی کوں ایں موقع دے اتے مبارکباد ݙینداں کہ تساں وݙے پن دا مظاہرہ کر کریں شر شیطان کوں رد کیتے وے اور ہک اچھی مثال پیدا کیتی وے، جیندے اتے بلاشبہ پورا وسیب فخر کر سڳدے اور خوشی محسوس کریندا پئے۔ ݙوجھی مبارکباد ݙیوݨی ہے ڈیرہ غازی خان دے لوکیں کوں۔ اتھاں حجاݨہ برادری اور کھلول برادری دے درمیان جیڑھا ہے نا جرگہ منعقد تھئے، اے جھیڑا ڈھیر سارے انسانی جاناں گھن چکا ہا، ڈھیر سارے بندے معذور مفلوج تھی چکے ہن، زخمی تھی کے ٻہوں سارے آدمی جیلیں دے وچ پئے ہن تھئے، قید و بند، پرچے، پیشاں، عدالتاں، کچہریاں، اے سارا کجھ بھوڳیندے کھڑے ہن۔ ٻہوں عرصے کنوں ایہی جھڳڑا ہا۔ سردار ذوالفقار علی خان کھوسہ اور سردار سیف الدین خان کھوسہ نے اپݨی جگہ دے اتے ڈیرے دے وچ اے جرگہ منعقد کیتے، جیندی 2 کروڑ تے 20 لکھ دیت مقرر تھئی ہے، جرمانہ مقرر تھئے، جیڑھا حجاݨہ برادری کھلول برادری کوں ݙیسی 2 مہینے دے اندر۔ اے وی انہیں ݙونہائیں برادریاں کوں مبارکباد تھی ڳئی۔ جھیڑا جیڑھا ہوندے بھراوو، مکدا پیا ہووے، مہانگا کائنی ہوندا۔ اگر تساں امن گھن گھدے نا، امن کوں کݙاہیں وی مہانگا نہ آکھائے۔ اللہ تعالیٰ ساݙے پورے علاقے کوں امن دے تحفے ݙیوے۔ ایہو جہاں خوشخبریاں، ایہو جہاں اچھاں ڳالھیں تہاکوں ݙسیندے رہ ونڄوں۔ اللہ تعالیٰ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ جتھ وسدے پئو خوش وسو، اللہ کرے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، ملسوں ولا کل ٻی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨا نہ بھلائے۔